السلام علیکم دوستو، جناب بنو خان گرمانی، جناب عامر خان گرمانی تے جناب طارق خان گرمانی دی میزبانی اچ تھیوݨ آلا سالانہ شکار، جیڑھا کہ دریائے سندھ اچ کھیݙیا ویندا پئے، جیندے وچ مچھی کوں پکڑݨ دا اہتمام تے مرغابی کوں پکڑݨ دا اہتمام ہے۔ خوبصورت شکاری، ٻہوں وݙے شکاری جناب ظفر خان تے اویس خان دی ٹیم نے سوہݨے انداز اچ جیندی جیندی مچھی تے جیندیاں جیندیاں مرغابیاں پکڑ کے چس چوائی۔ تاں دوستو، ایں شکار اچ میکوں وی مدعو کر کے محظوظ تھیوݨ دا موقع فراہم کیتا ڳئے۔ تاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، مرغابیاں، ایویں مچھی، شکاری دریائے سندھ دے کنارے تے خیمے لا کے تھیوݨ آلی چس، اے ساݙی زندگی کوں سوہݨے انداز اچ گزارݨ دا ہک بہترین طریقہ ہے۔ دریائے سندھ دے وچ پاݨی دیاں جھلکیاں، جیندی جیندی مرغابی دیاں جھلکیاں، اور نال ݙیکھ سڳدے ہو کہ دوست اٹا ملݨ اچ تے کھاوݨ پکاوݨ اچ وی مصروف ہن۔ خیمے لا کے کھاوݨ پکاوݨ دا سلسلہ جاری تھی پیا، جیندے وچ سب توں پہلے ونڄݨ نال ہی بکھ کوں مد نظر رکھ کے بریانی دی دیگ تیار کیتی ڳئی۔ دوستیں نے بڑے ذوق شوق نال کھادی۔ تاں جوں ہی نماز دا ویلا تھیا، کجھ دوستیں نے نماز وی ادا کیتی اور خوبصورت انداز اچ خیمے لا کے دیگاں پکاوݨ اور کھاوݨ پکاوݨ دا سلسلہ شروع کر ݙتا۔ بریانی دی دیگ توں بعد ہک مچھی دی دیگ وی تیار کیتی ڳئی، بڑی مزیدار جھئیں بݨی۔ اوں توں بعد مرغابیں دی دیگ وی تیار کیتی ڳئی، جیکوں پکاوݨ آلے یعنی کہ بہترین کک، بہترین پکوان جناب غلام حسین صاحب ہن، جنہیں سوہݨے انداز اچ چیزاں تیار کر کے دوستیں کوں کھوایاں اور شکار دی خوبصورتی اچ اضافہ تھیا۔ کافی دیر توں بعد، شکار کھیݙݨ توں بعد، پاݨی، دریا تے ٻیڑی دیاں چساں توں بعد رات کوں موسیقی دا اہتمام وی کیتا ڳیا، جیندے وچ خوبصورت سنگر جناب قاسم عطا صاحب نے شرکت کیتی تے نال انتہائی خوبصورت سنگر جناب عرفان شہزاد صاحب نے شرکت کیتی اور خوبصورت جھئیں لمحے کیمرے دی اکھ اچ محفوظ کیتے جناب جمشید خان نے۔ تساں سݨ سڳدے ہو موسیقی۔